بشیر بیدار۔ شرپداں، اے نبشتانک واجہ ابراہیم جلیس نگوری ءَ نبشتہ کتگ۔ ہما زمانہ ءَ کہ زمانہ بلوچی چاپ بیت چہ کراچی ءَ۔ اے نبشتانک اول سرا دسمبر 972 ءَ زمانہ بلوچی ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ ءُ دومی رندا کہ استیں اے یک کتابے درپشی تلائیں بامسار، بشیر بیدار ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ گچینی نبشتانک ءُ گلگدار انت کہ اے شوہاز ءُ رد ءُ بند کتگ طاہر حکیم بلوچ ءَ ءُ بلوچی لبزانکی دیوان کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ کتگ۔ بشیر بیدار ءِ نام بشیر احمد انت، تخلص بیدار انت۔ بشیر بیدار ءِ آریپیں پت ءِ نام میر تاج محمد ہوت بوتگ۔ میر تاج محمد ہوت بن ءُ بیہ ءَ تمپ ءِ نندوک ات، بلے آئی ءِ زمین ءُ ڈگار چہ تمپ ءَ 3 میل مشرق ءَ کنشکلات نامیں میتگے ءَ اتنت۔ چہ تمپ ءَ ابید ماں کنشکلات ءَ ہم میر تاج محمد ہوت ءَ بلوچانی ٹک رئیساں سانگبندی کتگ۔ پمیشا آ چہ تمپ ءَ پہ مدامی صورت ءَ کنشکلات ءَ نشت۔ میر تاج محمد ءِ دل ءِ مراد پہ ہمک پیم ءَ خدا ءَ پورا کتگ اتنت، بلے آئی ءَ مردیں چک نیست ات۔ میر تاج محمد پہ مردیں چکے ءَ مرادیگ ات۔ بلوچی کول ءِ پدا ہرچ مرادے کہ بندہ لوٹیت، شاہیں سلطان ءُ قادری بخشیت۔ ہمے پیما خداوند کریم ءَ میر تاج محمد ہوت ءِ دعا قبول کت۔ 1366 ہجری ءَ بشیر بیدار پیداک بوت۔ پہ بشیر ءِ پیداک بوگ ءَ سجہیں قوم وش ءُ شاد بوت۔ پت ءَ بشیر بیدار پہ چم ءِ چارگ ءَ ہم دل نہ بوت۔ ہر وہدے کہ تمپ ءَ شت، بشیر گون ات۔ وہدے کہ بشیر بیدار ءِ عمر 5 سال بوت، تاں آئی ءِ آریپیں پت چہ کوڑیں دنیا ءَ شت۔ بشیر بیدار ءَ اولی وانگ ماں تمپ ءِ اسکول ءَ بنا کت۔ ہمروچ پاد ءُ پیادگ وانگ ءَ شت۔ ہمروچ ءِ رو آ سک قیامت ات۔ ہور ءُ ہارانی موسم ءَ ہم آئی ءَ وتی وانگ قضا نہ کت۔ یک رندے پردگیں آئی ءَ شیپے بہ بارت۔ پاری ہم یک برے شیپ ءَ برگی کتگ ات۔ 965 ءَ آئی ءَ چہ تمپ ءِ اسکول ءَ میٹرک پاس کت ءُ گیشتر وانگ ءَ ماں خضدار ءِ کالج ءَ داخل بوت۔ چہ خضدار ءَ 12 جماعتی پاس کت کہ اے دگہ درجہانی وانگ ءَ ماں جلگہیں کراچی ءَ اتک۔ 969 ءَ چہ کراچی ءَ بی اے پاس کت۔ دیما وتی وانگی واستہ جاری داشت نہ کت کہ اسکول ءَ آئی عمر غلط نبشتہ بوتگ ات۔ یونیورسٹی ءِ کارمستراں آئی ءِ داخل کنگ ءَ انکار کت۔ آئی ءَ چہ بی اے پاس کنگ ءَ سالے پیسر، بزاں 968 ءَ سور کتگ ات۔ آئی ءِ ملک ءُ زمین ہم بے باہند اتنت۔ چوناہا بشیر بیدار وتی میتگ ءِ معتبر انت۔ اگاں معتبر زمینداری ءُ کشت ءُ کشاری کاراں دلگوش گور مہ کنت، تاں ہلک ءُ میتگ ءِ ایندگہ مردم ہم پہ کشت ءُ کشاری ءِ نیمگ ءَ باز دلگوش نہ دئینت۔ بزاں امروز ءِ جنجالاں بشیر بیدار پہ وانگ ءَ نشت۔ 971 ءَ بشیر بیدار اسکول ءِ ماسٹر بوت۔ آئی ءِ اولی تقرری مکران ءِ تیاب گوریں بندن سورے مڈل اسکول ءَ بحیثیت ہیڈ ماسٹر بوت۔ لھتے ماہ ءَ رند چہ سر ءَ بدل بوت ءُ مروچاں تحصیل تمپ ءِ نظر آباد ءِ مڈل اسکول ءِ ہیڈ ماسٹر انت۔ پاری بشیر بیدار ماں خضدار ءَ نائب تحصیلدار ہم گچین بوتگ ات، بلے رند ءَ ہمے ہبر گار بوت۔ بشیر بیدار ءَ چہ درکسانی ءَ شاعری ءِ حب ءُ واہگ باز بوتگ۔ بلوچی زبان ءِ ہمک ماہتاک ءُ احوالتاکاں بیدار ءِ شعر چاپ بوتگ انت۔ آئی ءِ اولی شعر ماں نوکیں دور کوئٹہ 963 ءَ دگنیا ءِ نام ءَ چاپ بوتگ۔ آ وہدی بیدار نہمی جماعت ءَ وانگ ءَ ات۔ دومی شعر ماں الس ءَ، الس بلوچی ءَ چاپ بوتگ۔ اے وہدی آئی ءَ میٹرک ءِ امتحان داتگ ات۔ آئی ءِ دومی شعر ءِ لہتے گال اش انت۔ وش نیتکانی سچنیں گالاں، تا کدیناں ہوں دل کنے تالان۔ او کہیرانی رامگیں شاتل، دے منا وہدی حال و احوالاں۔ چد و رند مدام بیدار ءِ شعر ماں الس و ایندگہ ماہتاکاں چاپ بوتگ انت و بوہگا انت۔ تنیگا بیدار ءَ 50 شعر پر بستگ۔ 966 ءَ آئی ءِ یک شعرے میری ءِ کلات ہم الس ءَ چاپ بوتگ و وانوکاں باز پسند کتگ۔ آئی ءِ لہتے گال اش انت: او میری ءِ برزیں حصار، و پنو ءِ جاہ و دیار، و میری ءِ برزیں حصار، و پنو ءِ جاہ و دوار، برز انت تئی نام و توار، سر تئی بلند گوں آزمان، تو پنو ءِ عشق ءِ نشان۔ اے بیدار ءِ پنچمی شعر، 1967 ءَ کامل القادری ءَ نوکیں دور ءِ مکران نمبر در کت۔ آئی ءَ چہ بشیر بیدار ءَ مکران ءِ سرحال ءَ شعرے لوٹ ات۔ تہ بشیر بیدار ءَ پہ مکران ءَ اے شعر پر بست۔ وطن جلوہ ناکیں منی مکران، تئی سبزہ زارانی قربان باں۔ تئی باگ و نیوگ کہیر و کشار، تئی باگ و نیوگ کہیر و کشار، تئی وشیں زید و پراہیں ڈگار، مدام نود شنزنت نہ برنت سرا۔ تئی گلزمین ءَ مدام انت بہار۔ اے رکشان و دشت و نہنگ بے مثال، مزن نامیں میری و کیچ ءِ چنال۔ تئی نیلیں دریا و لنجیں زران، دمگ کوہ و بند و حصاریں گران۔ اے سبزاپیں چمگ، آہوگ و سید، اے پنجگور تاں مندا برو کولواہ۔ ادا باز گوستا شہنشاہ و شاہ، میار جل بہادر مہمان نواز، نہ بنت ہچبر ہالیگ ادے ہند و جاہ۔ شموشاں چتور من تئی زہم جناں، آ شیران بلوچ و مہراب خان، آ کیا و پنو و عزت یلیں۔ آ سسی و مہرک سدو نوگلیں، آ بوہیر و قاسم رگام وش گوشیں۔ شمے گال نقشن دل ءَ شرکنیں۔ شموشیت بشیر ءَ چہ پیم مکران، بلے پلیں پازل وتی مٹ وتیں۔ چد و رند آئی ءِ شعر مدام بلوچی تاکاں چاپ بوگ ءَ انت۔ بیدار ءِ جند ءِ گوشگ انت کہ منی ماحول و چپ و چاگرد ءَ سک منا متاثر کتگ۔ منا ایوکی و تہنائی ءِ باز موہ رستگ، چریشی ءَ ابید منی دل ءِ توکا شریں چیزانی ہم باز قدر و قیمت است۔ اے پاہار کہ چہ دل ءَ چست بنت، آہاں شعر ءِ صورت ءَ اختیار کناں۔ وہدے کہ من وتی اولی شعر گوشت، آئی ءِ سرحال من دگنیا کتگ ات، چیا کہ دگنیا چہ خدا ءِ داتگیں گنج ءَ پر انت۔ بیدار وتی شعراں برے چہ خدا ءَ آسانیں گماں گیش کنگ لوٹیت، وہدے کہ آئی ءِ ند گورگیں گوریچ ءَ سگیت ءُ پہ زلپانی دیوان ءَ زریت۔ او خدا گیش کن کمکے آسانیں گماں، دل بساڑیت گوں ہمے کیف و قدہاں۔ آ کجام دور انت وشدلیں دورانی، مئے نصیب ءَ بیت تئی زلفانی دیوان۔ بیدار ءَ چہ ساری ءَ بے وتی گوں دوستر بیت۔ بیدار ءَ چہ ساری ءَ بے وتی دوستر بیت۔ آ گوشیت، بے وتی گنج انت پہ منی نزدا و شے مرید، ساری ءِ حال ءَ جست کنیت۔ ہوشمندیں سراں بشیر بیدار چاکری ءَ منیت و وتی مریدی قول ءَ کنت و گوشیت، من ناں تو دور ءِ چاکرے، مرچی گوں پوراں ہمسرے، لکھ و ہزارانی سرے۔ من چو مرید ءَ بے وساں در پہ در و خاک پہ سراں، من ہانی ءِ نام ءَ گراں، نیادانی باریگ ءَ زراں۔ آئی ءِ نزیک ءَ نابودی مردم ءَ بود دنت۔ منا داتگ بودی ہی نابودی ءَ، خیال کلیں دنیا ءِ پمن گور انت۔ کجا انت بشیر و کجا شے مرید، بلے انگت ہر کس گوشے چاکر انت۔ بے ساریں سر کہ سار کنت گڑا زانت من وتی راہ نزیک ءَ گار کتگ۔ سار کتگ امبل نوں تئی بے ساریں سرا، منزل ءِ نزدا راہ وتی من گار کتگ۔ وشدلیں دور ءِ ہاترا مرچاں من بشیر، دل ہمک رنج ءِ کشگ ءَ ہیلدار کتگ۔ بیدار ءِ یک شعرے دہکان ءِ سرحال ءَ زمانہ بلوچی ءَ چاپ بوتگ۔ آئی ءِ لہتے گال چش انت۔ بریت ساچان گم و درد و مدامی رنجے، کیت ظلمانی تہار ماہیں شپانی بامسار۔ زوت پیداکیں ہما وشدلیں باریگ تئی، حق زوراں چہ وتی بندری حقاں گرے۔ کس چد و گیش دگہ تاگت و پار نہ کنت، گرانیں سکیاں دگہ سکی سربار نہ کنت۔ ہلتگ ظلم و تہاری ءِ عذابانی ودار، سور دپیں بام ءِ سرا سیاہی شپ ءِ کار نہ کنت۔ ستمبر 1972 ءَ ماں شالکوٹ ءِ دو روچی بلوچی زبان ءِ رسم الخط لکھوڑ ءِ دیوان ءِ ہلاسی ءَ یک مشاعرے بوت۔ اے مشاعرہ ءَ 19 مزن نامیں شاعر چو کہ عطا شاد، بشیر بیدار، میر گل خان نصیر، کریم دشتی، صدیق آزاد، مراد ساحر، مراد آوارانی، احمد جگر، احمد زہیر، مومن بزدار، ملک رمضان و ایدگہ شاعراں بہر زرت۔ اے مشاعرہ ءَ بشیر بیدار ءَ دو شعر ونت کہ چراہاں اے شعر ہر کس ءَ پسند کتنت۔ شعر ءِ سرحال زوراکی۔ پاکستان ءِ مزنیں زبان زانت ڈاکٹر نبی بخش بلوچ ءَ ہم سک پسند کت و بشیر بیدار ءَ گوشتی کہ منا اے شعر ءَ نبشتہ بکن و بدے۔ شعر ءِ لہتے گال اش انت۔ زوراکی ءِ سیاہیں شپاں آزادی ءِ روکیں چراگ، ما سرجناں دیما رواں دیم پہ سباہ ءِ منزلا۔ چہ ناشریں زوراوراں ترسے نیاریں ما دلا۔ پروشاں کنیں دیما رویں زوراکی ءِ ارساں کلا۔ ہر جاہ بچار جمبوریں آس، ظلما نہ بیت کچ و کساس۔ ماں ویتنام، کمبوڈیا، لاؤس یا روڈیشیا، پلیں فلسطین ءِ زمین، میتگ گوشئے ہون ءِ تہا۔ انچش منی ماتیں وطن انگر کتہ ہر نیمگا سردار و میر و واجہاں، دلار و ٹگیں رہبراں، زوریں کماش و مستراں۔ وہدے تیاریں چاکراں، ما نشتگیں باریں تاں کد، چو گران بیت وت واجہی۔ بشیر بیدار ءِ رندتری شعر ءِ لہتے گال اش انت۔ شنگ ساہتے وتی بیکان نہ کنت، گرمیں روچاں منی ساچان نہ کنت۔ چونیں زوراکے دل ءِ دوست منی، جنت مارا بلے وشان نہ کنت۔ نندی دیوان ءَ منا ڈوباریت، نندی دیوان ءَ منا ڈوباریت، ہچ حساب ءَ وتی ٹہلان نہ کنت۔ زند پہریگ و شزار انت مرچاں، مرگ مارا وتی ہرجان نہ کنت۔ گڈ مہرنگ ءِ جتائی ءَ بشیر نوں پہ کسا منا اومان نہ کنت۔ بشیر بیدار ءِ کلیں نوکیں شعر زمانہ بلوچی ءَ چاپ بوتگ انت و آ مدام زمانہ ءَ شعر پہ چاپ کنگ ءَ روان کنت۔ مروچاں بشیر شالکوٹ ءَ سر ماسٹری بزاں ہیڈ ماسٹری ءِ ہیل گرگ ءَ انت۔ شالکوٹ ءِ شاعراں ساہ ءُ جان کپتگ کہ برے وہدے بلکیں مشاعرہ بیت کہ بیدار ہم وتی پردوتیں دل ءِ چیہالاں درشان کنت۔ History maker Balochi.